بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفدارک، نن ہرا سلسلہ ءِ کہ شروع کریسن بلوچ اور بلوچیت نا اور براہوئی نا حوالہ ٹی، کہ دا حوالہ ٹی ڈاکٹر نذیر شاکر دا پائک کہ براہوئی بلوچ اف۔ آیا دا حوالہ ٹی دا ارا پروگرام کہ نن پیش کرین، نم بنگرے تا اخس صداقت ءِ اور دا ہرا بنیاد آ پاننگ ٹی ءِ؟ اور دن کہ مون نا پروگرام ٹی دا پارے کہ براہوئی ڈراویڈین ءِ، ہرادے کہ دراوڑی پارے، ولے ای پاریٹ کہ ننا پروفیسر آک خاص کر یونیورسٹی آف بلوچستان نا شعبہ براہوئی نا، ہرا کہ ماشاءاللہ کل تا ڈاکٹر ءُ، ڈاکٹر منظور بلوچ ءِ، ڈاکٹر لیاقت سنی ءِ، ڈاکٹر شبیر شاہوانی ءِ، یا ڈاکٹر عابدہ بلوچ ءِ، یا ایلو ہرا کہ پروفیسر آک ءُ، ایم فل اور پی ایچ ڈی کرینو، اوفتا دا پاننگ ءِ کہ دا زبان ڈراویڈین افک، اور دن کہ فاروق بلوچ دا کتاب آکو تہ دا لکھانے کہ بلوچ سماج اور انڈو آرین ءِ اور ڈراویڈین افک۔ تو دا حوالہ ٹی نن ڈاکٹر نذیر شاکر تون ہیت کینہ۔ شاکر صاحب، ہیت آتے ننا بنگس۔ جی، جی۔ نی ہرا بنیاد آ براہوئی ءِ ڈراویڈین پاسہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مہربانی بیدار صاحب۔ ڈراویڈین کہ ارے، ای ہندا بنیاد آ پاوہ کہ علم لسانیات کہ ارے، کس زبان سے پہہ مننگ کن اونا سائنٹیفک انداز ٹی اسٹڈی مریک۔ جا۔ اور او علم نا پن ءِ علم لسانیات۔ داسہ اوٹی کہ ارے مسہ چار گڑاتے بھاز اہمیت ارے۔ اسہ فونولوجی ءِ، جا۔ اوڑان پد مارفولوجی ءِ، مسٹمیکو سینٹیکس ءِ، چارمیکو بیسک ووکیبولری ءِ، پنچمیکو کہ ارے سیمنٹکس ءِ۔ جی۔ داسہ براہوئی نا ہرا کہ گرامیٹیکل اسٹرکچر ارے، او کہ ارے مکمل دراوڑی زبان تو اسٹ ءِ تخک۔ جی۔ گرامیٹیکل ہرا کہ فونولوجی ارے، واولس آک مریر یا فونیمس آک مریر، the total proto ڈراویڈین ءُ۔ اور بھلا ہیت دادے کہ مارفولوجی و سینٹیکس ہرا کہ طریقہ ارے، تو او ہم براہوئی نا کہ ارے دراوڑی تو ملیک۔ اور بھل بھلا ہیت ہرا کہ بیسک ووکیبولری ارے، ای نم تو چنکو مثال اس پیش کیو کہ by the parts of body ارے۔ کاٹم ءِ، جھنڈ ءِ، پھٹ ءِ، خن ءِ، با ءِ، جوڑ ءِ، دوی ءِ، گٹ ءِ، گٹرو، پٹھی، کوپہ، ہرادے نن کوالخواہ پانہ، خف ءِ، لخ ءِ، مخ ءِ، دتر ءِ، روتینک ءِ، سل ءِ، ہور ءِ، پھڈ ءِ، دا کل گڑا کہ ارے ننا پارٹس آف باڈی کہ ارے، دا دراوڑی پنکو، ہرا کہ بلوچی انڈو یورپین زبان تیٹی افس۔ داسہ برینہ ہرا کہ ننا کلچر ارے، او ماؤنٹینئر کلچر ءِ۔ بلوچ یا انڈو یورپین ہرا زبان آک اریر، اوتا کہ ارے، او دا افک۔ نن مش کن پانہ یا مل پانہ۔ اینو بھی اگر نی کوئٹہ غان خضدار اسکان کاس تو نے بھاز بندغ آتا، خلق آتا پن اٹ مل ملیک۔ مل کہ ارے دراوڑی زبان ءِ، کوٹ کہ ارے نن کہ ارے دراوڑی زبان اسے، گدان کہ ارے دراوڑی زبان اسے، کتام کہ ارے دراوڑی زبان اسے، منہ کہ ارے دراوڑی زبان اسے۔ ہندن کہ ارے نا کہ ارے کہ رشتہ دار تا پنکو ماما ءِ، چاچا ءِ، ابا ءِ، آئی ءِ، لمہ ءِ، سالم ءِ، ایڑ ءِ، ایلم ءِ، مار ءِ، باوہ، دا کل لفظ آک کہ ارے نا دراوڑی اینو بھی کہ ارے انڈو یورپین زبان تیٹی او ملپسہ۔ ہندن مختلف دا ہلی ءِ، ہیٹ ءِ، دا کہ ہرا لفظ آک کہ ارے یا گرامر اسٹرکچر ءِ، ہندانا بنیاد آ کہ ارے ماہر لسانیات آک دا پارہ کہ بھئی دا زبان کہ ارے دراوڑی زبان تو اسٹ ءِ تخک۔ داسہ مون ہناسہ کہ بھئی براہوئی ءِ کہ ارے ہرا پروٹو دراوڑی پارہ، جی آر گریرسن اسکہ۔ اوڑان مست کہ ارے صرف براہوئی دراوڑ پاریرہ۔ اوڑان پد 1962 ٹی کہ ارے ایم بی ایمینیو کہ ارے او اولیکو وار کہ ارے کلاسیفیکیشن درجہ بندی ءِ کرے، براہوئی ءِ کہ ارے او نارتھ ڈراویڈین قرار تس۔ داسہ کہ ارے ڈیوڈ میکلپن پاننگ ٹی ءِ کہ بھئی نہ، او نارتھ ڈراویڈین اف بلکہ او ایلامائٹ زبان اسے۔ داسہ او کہ ارے نظریہ پیش کرینے، داسہ ہرا پوسکن آ ریسرچ ءِ، اونا زی آ ہرا کہ ریسرچ مننگ ٹی ءِ، او ہندادے خود ایلامائٹ زبان کہ ارے، او پروٹو تامل یا پروٹو دراوڑی زبان نا اسہ شاخ اس ئسکہ، ہرا کہ براہوئی زبان نا کہ ارے شروعاتی ابتدائی کہ ارے، مطلب ڈائلیکٹ ئسکہ پروٹو دراوڑی، ہرا کہ اوہان پد کہ ارے براہوئی دانگ بسر تو او ہندا وجہ غان کہ ارے براہوئی ایلامائٹ زبان تیان ملیرہ۔ دا ہمو دور ءِ ہراتم کہ دا مچا برصغیر ٹی یا ایران نا ہرا کہ جاگرافی پوزیشن ءِ، اوٹی انڈو یورپین زبان تا وجود ہی الوکہ، براہوئی نا وجود اسکہ۔ داسہ ہراتم کہ انڈو یورپین زبان تا داڑے وجود ہی الو کہ براہوئی مالو آن وجود ءِ، تو داسہ دا کہ ارے زبان ءِ کہ ارے انڈو یورپین قرار تننگ، دا سوائے کہ ارے سیاست آن پین ہچو انت اس افک۔ اچھا، نم دا پاریرے کہ دا ڈراویڈین زبان ءِ اور داسہ ہم ارے۔ ہاں۔ ڈراویڈین زبان تا بھلا زبان آک ہرا ہرا اور ہراڑے پاننگرہ؟ او کہ ارے ساؤتھ انڈین ٹی پاننگرہ۔ انتئے کہ داٹی ہندادے کہ تقریباً 80، 90 ہزار سال مست کہ ارے، ہراکہ جیولوجیکل پلیٹ آک اسرہ، مطلب داسہ ایشیا کھنڈ ئس، ایتما گلیشیئر اسکہ، گونڈوانا اسکہ، یا ایلو ہراکہ کانٹیننٹ آک موجود اسرہ، تو دا افریقی ہرا نسل کہ اسکہ، او 80، 90 ہزار سال مست کہ ارے، او داڑے بسر، ہراتکہ داسہ ایشیا نا پانہ، اوڑان پد کہ گڑاس کہ ارے تقریباً 20 ہزار سال مست کہ ارے، ایلامائی ٹی ہنار، گڑاس کہ ارے نارتھ ہرا ڈراویڈین زبان آ پاننگ گونڈیکو، کنا اوتو واسطہ ارے، باقاعدہ اوتو رابطہ ارے، او زبان آک اسرہ مختلف، تامل ناڈو آن ہل تہ کراچی اسکان اور داما انت پارہ تہ ایران آن ہل تہ بدین اسکان the total کہ اسکہ، ہم سمجھکہ ڈاکٹر رزاق صابر کہ پارے کہ بھائی دا دراوڑستان اسکہ تو دا مکمل کہ اسکہ، یعنی دراوڑ آتا کہ مختلف ڈائلیکٹ آک، مختلف قبیلہ آک ارے موجود اسرہ۔ تو ہراتم کہ انڈو آرین کہ یورپین کہ داڑے بسر تو اوتیٹی اسہ قسم ئنا تعلق اس جوڑ مس، مذہبی تعلق جتا پیدا مس، لسانی کرے مطلب اسہ تعلق اس جوڑ مس، تجارتی تعلق اس جوڑ مس، تو لفظ آتیٹی اسہ چینجنگ اس بس، زبان تیٹی چینجنگ اس مس، نسل تیٹی چینجنگ اس مس۔ تو دا کہ ارے مطلب ہرا قدیم آ زبان آکو تامل ءِ۔ کنا تامل ناڈو تو باقاعدہ واسطہ ارے، او کہ ارے تینا تحقیق کننگ ٹی ءُ، کنے آ ہرفنگ ٹی ءُ، براہوئی زبان نا باقاعدہ انت اس کہ موجودہ پوزیشن ءِ، او تو منفنگ انتئے کہ او غریب آک ہندادو مطلب کہ ہرا کہ ہموڑے تحقیق کننگ ٹی ءُ، او ہرا کہ مالو انگریز آک لکھانو یا داسہ ہرا کہ موجودہ پوزیشن ٹی ہرا کہ انگریزی مواد اوتے رسینگ ٹی ءُ، ہمونا زی آ کرے مطلب تینا تناظر تخاسر۔ تحقیق ءِ۔ داسہ کہ ہرا کہ پوسکن آ ریسرچ کرے، او ہندادے کہ براہوئی نارتھ ڈراویڈین بھی افک، بلکہ پروٹو دراوڑی زبان کرے، تقریباً 20، 25 ہزار سال کرے قدیم ءُ زبان اس، ہرا ایلامائٹ کہ اسکہ، او ہم براہوئی ارے، براہوئی تا آبا و اجداد ہمودے مطلب۔ نم پاریر کہ ساؤتھ انڈیا ٹی تالم ءِ، تامل ءِ، تامل ءِ، تلکو ءِ، ٹھیک، آیا دا کہ ہرا کہ باڈی نا پارٹس آتے نی پاریس، ای صابر صاحب آن ہرفیٹ اور کتاب اٹ ہم کہ ہرا کہ دراوڑستان ءِ لکھانے کہ او پائے کہ اگر ارا تامل یا تلکو والاک ہیت کریرہ، دراوڑ آک ہیت کریرہ، تو مر آن دا خننگا کہ دا براہوئی ٹی ہیت کننگ اٹو۔ لیکن ای ہناٹ پہہ متوٹہ کہ انت پاننگ اٹو۔ نی دا پاسہ کہ او دا ہندا کہ کاٹم ءِ، با ءِ، بامس ءِ، ہرا کہ پارٹس آف باڈی نا، اوک داسہ ہم استعمال مریرہ تو گڑا پہہ انتئے مفنہ؟ دراصل سارا کہ قوم آک یا زبان 20 ہزار سال آن مست جتا مسنو۔ تو اوتے ٹی مختلف کرا، مطلب اسہ قسم ئنا وقفہ مسنے یا جتائی مسنے، ہمودے نظر ٹی تخوئی تمک۔ ولدا اے جتا مسنو، دا جتا مسنو، تو داڑے اثرات آک ایلو زبان جتا مسنو، ایڑے زبان اثرات جتا۔ تو زبان کرے پارہ کہ بھئی ہر 50 کوس آن پد کرے زبان تبدیل ملیک۔ دا تو 50 کوس نا جاگہ کرے 20 ہزار سال مست ئنا ہیت اسے۔ تو لازم اسہ فونیٹک چینج مریک، گرامیٹیکل اسٹرکچر ٹی تبدیلی بریک، خود ڈی این اے ٹی تبدیلی بننگ ٹی ءِ۔ داسہ نا کرے مینگل قبیلہ ءِ، داسہ مینگل قبیلہ اسل کرے مین ایل ءِ، مین معنی مچھی ءِ، ایل کرے بندغ ءِ پارہ، ہرا کرے نن ارے پانہ کہ بھئی دا امرو ارے اسے مطلب نرینہ سے مطلب پانہ۔ داسہ مین ایل کرے او مینگل مس۔ ہندن نا مختلف براہوئی قبیلہ آتیٹی داسکان کرے مطلب دراوڑی قبیلہ تا پن کرے، او داسکان موجود ءُ، اور نا کرخ ہرا کہ سب ڈویژن قلات انت نا خضدار نا، اونا پن داسکان موجود نا علاقہ تا پن کو، نا قبیلہ تا پن کو، نا اسہ کہ کاسٹ آتا پن کو، دا کل کرے داڑان دا خبر تمک کہ داڑے دراوڑ نسل موجود اسرہ، بلکہ براہوئیک موجود اسرہ، ہراکہ انڈس سویلائزیشن، مہرگڑھ، ہڑپہ تا کل نا کرے خالق اسرہ مطلب۔ دنو کتاب اس یا دنو مواد اس ارے کہ ہرانا بنیاد آ نی دا پاسہ کہ دا ڈراویڈین یا اور دا لفظ آ کہ نی پاریس تا دا ملرہ، دا ہرا ہرا زبان تیٹی دا وخت آ استعمال مننگ ٹی ءُ کہ نن دا یقین کین کہ براہوئی ڈراویڈین؟ داسہ دہنے کہ اسہ کتاب اس مرے ہیت اس کیو۔ اینو اسکان تقریباً ہزار آ کتاب آکو۔ نہ، لیکن نیٹ it ہندنو کتاب ملک۔ نیٹ ٹی کرے نی مختلف ہرا دراوڑی زبان تا ڈکشنری کو یا گرامیٹیکل اسٹرکچر نا گڑاکو، اوتیٹی نے پٹنگ کیسہ، بالکل نے ہموتیٹی اسٹ آ، بلکہ ہر کتاب ٹی نے اسٹ آ 100 آن بڑزا کرے لفظ ملک۔ ہراکہ دراوڑی ڈکشنری کو نی اوتیٹی ہر وڑ تینا پٹنگ کیسہ۔ معنی کناڑا لغت چار جلد ٹی ءِ، تامل نا کہ لغت آکو یا ایم بی ایم نا لغت ءِ کہ ایٹم ڈکشنری ءِ، ہندنو پین ڈکشنری کہ نی اوتے پٹنگ کیسہ۔ انتئے غریب آتے غیر براہوئی ئسرہ، او ہموخہ چائسرہ ہراکہ اوتے انگریزی مواد رسینگ۔ نن تو تینا براہوئی ان نا۔ تو ننے براہوئی لفظ بھی بریک، انگریزی بریک، اور اوتا نن ٹیلی ءِ کینہ، کمپیوٹر اسٹڈی ءِ کینہ۔ تو داسہ کہ ہراکہ او پارہ کہ بھائی تقریباً 15 فیصد کرے براہوئی لفظ آکو۔ داسہ 15 فیصد والا کرے، تھیوری کرے، مفروضہ کرے، او داسہ کاریم انتئے کہ تقریباً 2000 آن بڑزا کرے لفظ کرے، دراوڑی لفظ آک مختلف شیپ آتیٹی فونیٹک چینج صورت ٹی کرے براہوئی ٹی موجود ارے۔ تو اچھا، اوتے امر معلوم مس کہ دا براہوئی کم ہمو لفظ آتے استعمال کننگ ٹی ءُ؟ ہرا بنیاد آ؟ لسانیات۔ لسانیات تو امر داسہ تامل، تلکو، ملیالم، کنڑی، ساؤتھ انڈیا ٹی تولوکو۔ براہوئیک داڑے پاکستان نا صوبہ بلوچستان نا خاص ہندا پٹی ٹی کہ ہرا کوئٹہ غان ہلیس حب اسکان دا پٹی ٹی خاص براہوئیکو، ہرا ایلو کہ چاغی ٹی ہرا براہوئیکو اوفتے ٹی بلوچی نا یا رخشانی نا یا فارسی نا اثر ارے، ہندن کہ ہرا سندھ ئنا پٹی ءِ اوٹی سندھی نا اثر ارے۔ دا پٹی ٹی تو صفا پاننگک۔ تو دا امر معلوم مسک کہ دا ہیت آتے یا the parts of body تے یا دا گڑاتے نن ہم استعمال کینہ اور استعمال کننگ اٹ اوتا؟ انگریز آ دا انڈیا، موجودہ انڈیا، افغانستان، پاکستان، ایران کہ ارے، گڑاس کہ ارے، مطلب دا مکمل علاقہ ہندن سمجھہ کہ ایشیا کھنڈ کرے، انگریز آتا دور ٹی اسکہ۔ تو انگریز آتا اسہ انت الوکہ، مطلب او بھاز گڑاتا کاریم کریرہ، ہراتے اورینٹلسٹ پاریرہ، فوجی بھی اسرہ اور مطلب کاریم تو کریرہ۔ ہراکہ اورینٹلسٹ اسرہ، اوتا اسہ کاریم الو، مسہ چار کاریم کریرہ، آرکیالوجی بھی کاریم کریرہ اور بندغ آتا نسل نا زیہا بھی کاریم کریرہ، اوڑتون لسانیات ہراکہ دور ٹی فلالوجی پاریرہ، او اوتا بھی زیہا کاریم کریرہ۔ تو ہراکہ فلالوجی آ کاریم کریرہ تو کمپیریٹو اسٹڈی ءِ بھی میکس مولر ءِ، او ہندا یا کرسچن لاسن یا پین او دا طریقہ اختیار کریرہ۔ تو گڑا مختلف ہراکہ ایشیا نا تہٹی زبانک اسرہ، اوتا اسہ کمپیریٹو اسٹڈیز او کریرہ۔ ہرا زبان آک ہراڑتون ملارہ، اوتے اسہ کنڈ آ تخسہ ہنارہ کہ بھئی دا زبان تینا ملک۔ گڑا کمپیریٹو اسٹڈی نا بنیاد آ کرے، اوتا لسانی خاندان آتے جوڑ کریر۔ تو داسہ اینو کرے دنیا تہٹی ہرا لسانی خاندان آ پاننگرہ، او بالکل ہمو اسہ کیٹیگری ٹی صرف گرامیٹیکل اسٹرکچر ءِ، بیسک واکیبولری تا کل ءِ اسہ ہندا تخسہ، اوتے کرے نظریہ نا طور کرے پارہ کہ بھئی دا زبان کرے، دا خاندان لسانی خاندان۔ تو براہوئی نا کرے کش اولیکو ہرا کہ بندغ اسکہ، او کہ اسکہ مطلب دا ہنری پاٹنجر اسکہ، تو او براہوئی ءِ تاتار پارے۔ اے دور ٹی ہندا تاتاری کہ اسکہ، اونا دراوڑ تے پاریرہ۔ گڑا کرسچن لاسن کرے، او دکنی پارے تہ۔ ہندن کرے مختلف صورت آتے ٹی برسا برسا تو اولیکو ہرا بندغ کس ارنسٹ ہم کسک، او 1882 ٹی کرے، بالکل جینوئن انداز ٹی او پارے کہ بھئی براہوئی دراوڑی انت اس زبان اسے۔ اوڑان پد کرے دا زبان کرے، مچ آ دنیا ٹی کرے، فلالوجی نا دنیا، لسان نا دنیا قبول مس کہ بھئی تسلیم کننگ کہ دا براہوئی دراوڑی ءِ۔ اینو اسکان پاننگ ءِ۔ باقی سا اوٹی ارا گڑا مس، گرامیٹیکل اسٹرکچر ءِ، ارٹمیکو کرے بیسک واکیبولری نا، بیسک واکیبولری کرے، اونا دراوڑی ءِ۔ باقی ایلو کلچر ہرا کہ واکیبولری ءِ، او تبدیل مریک۔ مطلب ننا دا کوس ءِ، کوس کہ عربی لفظ ارے، او تبدیل مریک۔ لانک ءِ، مثلاً ہندن بھاز گڑاک اریر، او تبدیل مریک۔ مالو ٹی وی اسکہ، ریڈیو اسکہ، یا وی سی آر اسکہ، داسہ افک۔ تو 10 سال آن پد اوتا پن تے بھی کس دوست کپک۔ تو دا کہ کلچری لفظ آک دا تبدیل مرسا کارہ۔ ہاں، نعیم شاکر صاحب، منت وار۔ بروک آ ہرا کہ ایپیسوڈ ٹی اوٹی نن ولدا دا ڈریویڈین زبان نا بنیاد آتیان ہیت ءِ ہرفنہ۔ اور ننا مقصد دادے شرفدار آک کہ نن بحث کینہ علمی، ادبی اور لسانی حوالہ ٹی ریسرچ۔ نن دا پاپنہ کہ براہوئی بلوچ ءِ یا بلوچ براہوئی ءِ، او تو ولدا وقت اور زمانہ اور ننا کاریم سیاست اف۔ نن علمی، دا خاطران کہ اینو ای نذیر شاکر آن سوال کننگ اٹ اٹ، پگہ ای فاروق بلوچ آن سوال کیوہ، پگہ ای منظور بلوچ ءِ تولفیوہ کہ نذیر شاکر دا پارے، آیا دا صحیح ءُ یا رد ءُ؟ گڑا انتئے متنازعہ ءِ اور انتئے دا ہیت آتے کننگ ٹی ءِ۔ بروکا ایپیسوڈ اسکان قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔